بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ یہ درس سیرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رقم چندے؟ 47۔ 47 رقم۔ یہ مرچگیں درس ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم چار غزوہ وت دراتک۔ ہاں؟ چارمی غزوہ کجا غزوہ ہے؟ غزوت صفوان۔ غزوت صفوان او گوشنتی نام بدر الاولى، بدر الاولى۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکتی ابو سفیان 40 نفری گون، 1000 ہشتری گونے، دراتکہ تجارت رو، تجارت شاما۔ دراتکن آتکن بدرا، صفوان ہمے جاگاہی آتکہ ہمدا، لیکن ابو سفیان چو پیسرا نش، اولا شتگا آزاد شتگا، ہنی ہر بر روا باید وتی کامل، ہاں، احتیاط زیرہ، ہاں، چاران راہاں، مردم داراں، مردم راہ دیں، ہاں، چہ کم کم ہنچو دیم روا۔ آتک رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ جاگاہا، زانتی رسول اللہ یہ چہ من دستا گواستا شتا۔ یہ کجا ماہ؟ ماہ جمادی الاخر، ہمیں ماہ ما شما زندگی کنیں۔ آخری ماہ جمادی الاخر۔ سال دومیگہ، سال دومی ہجرہ، ہجرت الرسول صلی اللہ علیہ وسلم۔ رندا و رسول اللہ کوشو واپس مدینہ آتک، واپس مدینہ آتک۔ آتک مدینہ ماہ رجب ہنی، شعبان، شعبان رند رمضان۔ رجب آتک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ آتک رسے، اللہ سبحانہ و تعالی قرآن نازل کو، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رند اللہ گوشی، شهر رمضان الذي أنزل فيه القرآن، ہاں؟ هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه۔ اللہ آیت قرآن نازل کو، ماہ رمضان مسلمانان سرا فرض، باید روچگ ببن۔ پیسرا ماہ رمضان روچگ نبیتا۔ ماہ رمضان مسلمانان نداشتا روچگ۔ ہنی شروع بی۔ یعنی دومی سال چہ ہجرتا اللہ سبحانہ و تعالی یہ آیت نازل کو، یعنی مسلمانان سرا چو نماز اللہ فرض کو مسلمانان سرا، ہنی روچگ مسلمانان سرا فرض، ماہ رمضان کامل باید روچگ ببا۔ ماہ رمضان باید روچگ ببا۔ اولا ماہ رمضان روچگ نبیتا۔ ہنی دومی سال چہ ہجرت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ سبحانہ و تعالی یہ آیت نازل کو۔ فیک ہم مسلمان خوشحال بیتا، یک عبادہ، عظیمی عبادہ، شریفی عبادہ، مزنی عبادہ، رکن چہ ارکان اسلام یک مسلمانان سرا واجب فی فرض بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں قافلہ، رسول اللہ شتا ہمشی رندا شی ابو سفیان تو بیت وتارا بی بچائینی شو شاما، رسول اللہ راہ داتا وت مردم چارہ شی خبر کدی کہتے، یہ قافلہ کدی واپس در کہتے چہ شاما بیتیں واپس مکہ۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبر حال رسید، یہ قافلہ دراتکا واپس بیداگہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم خبر حالی آتک، واپس پیداگہ، صحابہ گوا گوشتی تیاری کنے رینو در کپے۔ فہنی دراتکن چی واسطہ؟ قافلہ غنیمت۔ ہاں، قافلہ، روان قافلہ غنیمت گرا۔ نہ، ہمیں قافلہ بگرا، یہ قافلہ قبضی کرا۔ گوشت رسول اللہ، لعل اللہ ینفلکم، بلکہ اللہ سبحانہ و تعالی یہ قافلہ شمئے غنیمت کن، کم و چیزی چہ شمئے پولاں واپس بی چہ ہمے کافر مشرکان شمئے دست۔ مشرکان شمئے لوگ زورتہ مکہ، شمئے مال زورتہ مکہ، شمئے چیز درو زورتہ، بلکہ کم و چہ ہمے مالاں شمئے گا اللہ سبحانہ و تعالی واپس شمارا دا و رند جہاد واجب مشروع۔ فرسول اللہ صحابی گوشتی درائے۔ ہر کس تیاریں بیتیں۔ گوشتی ہر کس تیاریں بیتیں۔ ہر کس تیار نہ، ہاں؟ اشیا واجب نہ بیتیں۔ اشکال نیستیں۔ رسول امر نکو، چی یہ قافلہ کسانیں قافلے، 40 نفر یہ قافلے ما، نہ 1000 ہوشترہ، لیکن مالی باز مانہ، 50,000 دینار مانہ۔ یعنی چو یہ دراہیں خبر رسول اللہ رستگاں۔ فدرات کہ رسول اللہ، لہتے صحابہ گوشتی، یا رسول اللہ، مئے ہوشتر مثل وادی آیاں، وادی یعنی ہنی در کپے بریں وادی واپس وت ہوشتران بیائیں، بیائیں، ہنی صحبہ در کائیں، بیگاہ کائیں۔ رسول اللہ، ما کائیں وت ہوشتران کاریں؟ گوشتے نہ، ہر کس ہوشتر تیار نہ میتے۔ ہاں، ہر کس تیار نہ میتے، ما در کپے۔ فرسول اللہ درات کہ چنچو نفر تا؟ 313 نفر۔ و لہتے باز، باز، باز گوشگ بیتہ 319 نفر۔ یعنی چہ درمیان 313 نفر، چہ 319 نفر گیشتریں ہمے بیتگاں۔ ہمینچو انداز صحابہ بیتگاں۔ یہ غزوت بدر۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹی در کپی، آئی چوک سک نادراہ بی۔ بیب رقیہ۔ بیب رقیہ نادراہ ہیں، سک بیمار ہیں۔ عثمان رضی اللہ عنہ آئی، ہاں؟ آئی مثل، آئی مرد عثمان بن عفان رضی اللہ عنہ۔ فعثمان درات لوٹی بیت، رسول اللہ گوشت، نہ عثمان تو بنند۔ و جنین، تی جنین بیمار ہیں، نادراہ ہیں، بنند ہمدا۔ دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دو اپسی گونے۔ دو اپس، یک اپسی، ہاں، یک کئی سوارے؟ المقداد۔ المقداد بن عمرو، دومی عکس الزبیر بن العوام۔ زبیر بن العوام ہاں رسول اللہ تریزات کے، ماتی گوہارے۔ ماتی پت گوہارے، ہاں۔ چنچو ہوشترے گوان؟ 70 ہوشترے گوان۔ 70 ہوشترے گوان۔ یعنی ہر سئے نفر یک ہوشترے سوار با۔ ہر سئے نفر یک ہوشترے سوار با۔ اگر لہتے چار نفر، لہتے ہچ ہوشتر پاداں شتہ، ہاں، ہوشترے گون نہ، ہاں، لیکن سئے نفر گیشتر، سئے نفر، سئے نفر یک ہوشترے بہرے کتہ۔ 70 ہوشترے گون بیتہ بس۔ ہاں؟ و رسول اللہ صلی اللہ، یک ہوشترے، یک رسول اللہ بیتہ، علی بن ابی طالب، مرثد بن ابی المثرد الغنوی۔ یہ سئے نفر یکیں ہوشتر بیتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ سوار ہوشترا، رندے رسول اللہ ہمیں راہا گوشی، من ایر کپوں بیا چہ دوینا یکے بیا سوار بی۔ گوشتی، نہ یا رسول اللہ، ما سوار، تو پادا روے، ما سوار بے، ما سوار نبے۔ گوشتے، نہ، یہ ما ہنچو بہر کتہ۔ نہ شما چہ منا ڈرترے و نہ ما ثواب گیشترے چہ شمارا۔ ما ہم محتاجوں ثوابا، ما ہم محتاجوں اجرا، ما ہم محتاجوں چہ اللہ سبحانہ و تعالی منا یہ اجر ثواب منا بداتے۔ ہر کہ رند ہنچو بہر کو رسول اللہ راضی نبی، آ بہرا آیان بہرا ہمیں سواریا وت سوار بی۔ آ دوینا ہنچو کوشش کو، گو نہ یا رسول اللہ، ما ہچبر سوار نبیں، تو مثل یعنی مئے ہمراہ بہ پادان گوما۔ گوشتے نہ، ہر کس وت حقا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایر کپت، ہنچو یہ سئیں نفران بہر کو۔ علی بن ابی طالب، مرثد بن ابی مرثد الغنوی، ہاں، و رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یکیں ہوشترا۔ و لہتے پاداں آتکہ، ہچ ہوشترے سوار نبیتہ، ہمراہ تہ۔ و اشتگاں، جنگا نشتگاں۔ یعنی عدت جنگ، سلاح، چیزے گون نیست۔ روگا ہمیں قافلہ یا۔ بازی نشان چی گون نبیتہ؟ زہم گون نبیتہ، ساد گون بیتہ، دار گون بیتہ، گوشتگ ما رویں ہمیں مردمان گریں، دست پادانے بندیں، ہاں، و مالا زیریں، ہمیں نیت اشتگاں۔ بازینا زہم گون نبیتہ، لیکن بازینا زہم گون بیتہ، بازینا میچی گون بیتہ، تیر کمان گون بیتہ، نہ؟ او در آتکہ ہمیں راہ۔ شتن یہ راہ، ہمیں جاگہ شان توقع کتہ، ہمیں جاگہ کائیں رسن۔ کوشو رستہ؟ بدرا۔ بدرا آتک رستہ۔ بدرا آتک رستہ، ہمدا یک جاگاہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمدا داشتی۔ گوشتی، مردمی چاروک راہ داتہ، گوشتی، یہ راہاں بچارے۔ ہاں؟ ابو سفیان ہر وقت پیداگے، ہر وقت ابو سفیان نفر ہستے، نہ؟ ہرچی مردمان جست پرس کنے، بچارے، ہما پدا ہمدا ہم داشتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ابو سفیان ہاں، ہنچو ہمیں طریقہ ہر جاگہ داری، کم کم داری، او چاری رسول اللہ آتکہ یا نہ آتکہ، بلکہ آتکگن، بلکہ نہ آتکگن۔ چہ یک جاگاہے آتک، ابو سفیان وشتا داشتی دیتی ہوشتر یہ چی ہے؟ ہاں؟ پدگ۔ ہاں؟ پدگ، ہوشتر پدگ۔ پدگ؟ پدگ اش پادگ نا؟ اے نا، پادگ نہ۔ ہمیں ہوشتر سماد۔ ہاں۔ ہوشتر سماد دی۔ زورتی ہمیں ہوشتر سماد۔ لتارتی۔ لتارتی، لتارتی دیتی ہمیں ہوشتر سماد میچی مانے۔ نوا ما۔ گڈگ۔ مچ گڈگی ما۔ گوشتی ایشے، اچھا، یہ مدینہ مردم ہے۔ مدینہ مردم نایہ ہے۔ مدینہ مردم ہوشتراں نوا دیاں۔ وت مردمی دروگ گوشتہ، گوشتی ایشے آتکہ رستہ، رسول اللہ آتکہ رستہ، جیش مسلمان آتکہ رستہ، زیزیتی یک نفری راہی دا، برو مکہ مردم حال بدہ۔ ما مکہ مردم رسول اللہ نزدیک ہے، شمئے قافلہ شو، شمئے مال شو، شمئے پیسہ شتہ۔ ہاں؟ مارا گپت، نزدیک کن چہ مارا۔ ہمے زیزیتی یک نفری راہ دا، نام نی کئے؟ ضمضم ابن عمرو، ہاں؟ الغفاری۔ ہمشی راہ دا گوشی، زیت برو، تیز برو، یہ ہبرا برسی۔ ہاں؟ یہ وقتی عاتکہ یا، عاتکہ کئے مکہ توکا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تری ہیں۔ پت گوہار نی۔ عاتکہ وابے دی۔ یک وابے دی تی عجیبیں وابے۔ گوشی ما یک وابے دی، پورا مردمی آتک، ہنچو مردماں ترسینگیں۔ آت کوہ سرا اوشتات، گوشت، اہل غدر، اہل فجر۔ نہ، توار جنگ، غادر پیداگاں، فاجر پیداگاں۔ نہ، سئے روچ توکا مزنیں مصیبتے پیداگے۔ یہ کوہ سر وشتی، یہ کوہ سر وشتی، اپس سرا سوارے، ہوشتر سرا سوارے، ہنچو سک جاک چا مردماں توار جنگے۔ چا آتک مکہ کرا، کعبہ کرا وشتات، کوہے لیٹے چہ کوہا، یک ڈوکے تلارے لیٹیت چہ کوہ سرا، رند ہمدا آتک رسے، کوہ جہل آتک رسے، یہ ڈوک، ہاں، یہ ڈوک پروشت۔ چہ ہر لوگا یک چونڈے شو کپت۔ مکہ لوگا، دراہیں لوگا چونڈے، چونڈے شو کپت چہ ہمے تلار کوہا۔ نہ؟ پریشان بی بی عاتکہ۔ کئی آتک حال دا؟ وتی برات العباس۔ عباس کئے؟ رسول اللہ ناکوگ، آئی براتے۔ گوشتی، ما یک وابے دیتا، من پریشانوں، بس من تری نگوشوں۔ گوشت، پرچی من نگوشے؟ من گوشت، من بلکہ من ترا بگوشاں، تو پدا رو مکہ مردمان گوشے، پدا مکہ مردمان مارا یک دگہ ہبرے بندن، دگہ بہتانے بندن۔ من یک وابے، بس من پریشانوں چہ۔ گوشت، تو چے دیتا؟ گوشت، من دیتا چوئے مردمے آتکہ، ہنچو تیز جاکی جتہ، توار جتہ، نہ یہ کوہ سرا اوشتاتہ، آ کوہ سرا اوشتاتہ، رندا آتکہ کعبہ کرا، رندا یک ملاہیں کوہ تلارے چہ کوہ سرا کپتہ، ڈیٹتہ، تا آتکہ پروشت پروشت بیتہ، چہ ہر لوگا یک چونڈے شتہ رستہ۔ نہ؟ گو ہچ کس مگوش۔ گوشے نہ، من ہچ کس نگوشاں یہ۔ لیکن اشیا عباس یک سنگتی ہستہ، سک دوستہ۔ ولید ابن عتبہ۔ ولید ابن عتبہ شی سنگتہ۔ دیتی ولید بن عتبہ یا دیتی عباس پریشان نشتہ۔ کعبہ کرا سک پریشان، گمبادہ۔ گوشتے، عباس، من ترا گندگاں سک پریشان ہے، سک گمبادہ۔ نہ؟ خیر؟ گوشے نہ، ہچی نیہ۔ گوشے نہ، منا لازم بگوش۔ من گوشے، من ترا گوشاں، تو بس ہچ کس نگوشے۔ گوشے، من ہچ کس نگوشاں۔ گوشے، من گوہارا عاتکہ چین وابے دیتہ۔ من پریشان، یہ بلکن یک مصیبتے کئیت مئے مکہ سرا۔ نہ، مکہ مردمان یہ مصیبت کئیت۔ گوشتی، ہا، یہ ہبر چیہ ہبرے؟ بگو، ہچ کس گوشن نہ، کئے گوشو؟ شو زیزیتی لوگا وت پتی حال دا۔ عتبہ۔ پتی عتبہ۔ گوشتی، عتبہ، بیا من پت، عباس چیئے وابے دیتا۔ نہ، بس ہچ کس مگوا، من گوشت ہچ کس حال مدے۔ عتبہ گوشتی، نہ، من حال ندوں۔ زیزی شو وت برات شیبہ حال دا۔ نہ، شیبہ آتک ہمے مجلس ء نادیہ ابو جہل نشتہ، گوش بیا مردماں یک خبری ہے، بس یعنی من شمار گوشوں، شما ہچ کس حال مدے۔ گوش چیے؟ ہمے مجلس توکا۔ گوش چیے، چیے آتکہ، چیے وابے دیتہ۔ ابو جہل گوش، یہ ظالمان، یہ کم بختان، یہ رسول اللہ مردم۔ اول ما گوا اشان مردین پیغمبر، اشان جنین ہم پیغمبر بیگا ہیں۔ شوت آتک عباس توار جا۔ عباس، تی گوہار چی واب دیتا؟ گوش ہچی نہ دیتا۔ گوشی بگوش۔ بگوشت، راست بگوشت۔ من یہ واب تفصیلی درو من گوشتہ، یہ حبر منا رسے۔ ما اولا گوشتہ شمئے محمد مثل پیغمبریہ، دروگ بندی۔ ہنی شمئے جنین ہے پیغمبر بیتہ، دروگ بند بیتہ۔ شمئے وابا سئے روچ توکا یک مزنیں مصیبتی کئے مئے سرا۔ یہ سئیں روچ توکا ما انتظار کنیں۔ ہر بہ یہ حبر مارا نیاتک، یہ حال مارا نرسے، ما یک کتابے، کاگدے لکھیں، ما لکھیں آل ہاشم، شما دروگترین مردم عرب توکا، شمئے جنین دروگ بندہ، شمئے مردین دروگ بندہ۔ شما بس نہ ما شمئے محمد دروگاں، محمد مصیبتاں، شمئے جنین ہم کایاں چویں شروع کناں۔ ما صبر کنیں، سئے روچ ما چاریں۔ سومی روچ اگہ ہمے سومی روچ رویں، ہداری کئے آتک رسے؟ ہاں؟ ضمضم، ہمے ابو سفیان راہ دا۔ ضمضم ہنچو آتک رسے، وت ہشتر پوزی برت، ہشتر گوشی برت، یعنی عرب ہمے طریقہ کن، ہما وہدے حبر مزنیں مصیبتے بی۔ وتاری کامل جاندار کو، پدا ہشتر سرا وتاری لیکینت، یعنی دیمی ہشتر دمب نیمگا کو وتارا۔ نہ؟ توار جا الغوث، الغوث، النجدہ، النجدہ۔ نہ، تتک دراہیں مکہ توکا ہمے توار جنگہ۔ مردم ہر کس گنجی تیار بی، جمع بن، جمع بن، چہ آتک۔ اوشتات کعبہ کرا دراہیں مردم جمع بیت۔ ہاں خیر ترا چونیں، چی آتکگہ؟ گوشتی شمئے مال، شمئے ہشتر، شمئے مردم، ابو سفیان گونا محمد آتک گپتن قبضہ کتن۔ محمد ہنی قبضہ توکایا، محمد ہاں؟ ہاں، میچی دورے کتگن لوٹی گریتی۔ زیتی من ابو سفیان راہ داتا، گوشتی بیائے زیت، منا کمک کنے، ولا شمئے مال شتا، شمئے ہشتر شتا، شمئے سہر شتا، ما ہاں شتے ماری گپت محمد، ما 40 نفر مئے دستا چے بی؟ نہ؟ فہما دمان ابو جہلا مردمان توار جا گوشتی، یکے سر میتے۔ ہر کس مکہ مردم ہستیں باید در بیتے۔ وت کامل سلاح بزیرے، وت پولاں بزیرے، وت اپساں بزیرے، وت کامل تیاری کنے۔ ہما مردم نتونی بروتے، باید آئی وت جاگاہ یک مردمے راہ بدا۔ آئی کامل ہر جا پولا بدا، یک ہمشیا راہ بدا۔ فدراہیں مردم، ہما مردم باچ کہ نامداراں، شریفداراں، ہاں؟ مزنیں مردم یہ درو در آتکن۔ چہ ایشاں کئے در نیاتک؟ ابو لہب۔ ابو لہب رسول اللہ ناکوگے، پت برات دی۔ ابو لہب در نیاتک۔ ہرچے گوشت، گوشت نہ، من در نیایوں، من زانوں، من محمد گوشتہ، من میچی بی، من کشگ بوں۔ من در نکم۔ پس من وت جاگاہ عاص بن المغیرہ من ہمشیا راہ دیوں۔ عاص راہ دا وت جاگاہ۔ نہ؟ و ہنچو دراہیں مردم در آتکن۔ 1300 نفر جمع بی۔ 200 اپس۔ بہن فارس، وت زہما اپسا کامل 200 اپس زو۔ مسلمانان چنچو اپس تا؟ دو اپس تا۔ یکی مقداد ہے، یکی زبیر بن العوام ہے۔ 200 اپس زو۔ ہشتر مسلمانان چنچک تا؟ 70 تا۔ آیاں وت گوما تہنا 1000 ہشتر شو زو، 1000 ہشتر مئے شام و سبارگا۔ آسواریان بل۔ 1000 ہشتر شو ہمے سببا مئے ہر جا ہمے راہا۔ ما کشیں وریں۔ نہ، ما دیوان کنیں، ما خوشحال کنیں، ما محمدا ہر بکپتیں قبضی کنیں، ما ہمشی ہمے ہشتران کشیں وریں، بہر کنیں، مردمان دئیں۔ نہ، 1000 ہشتر ہمے نامے زو۔ کامل دراتکن، تیاری کو دراتکن چہ مکہ۔ مکہ دراتکن، ابو سفیان دیتی یہ انگو، یہ راہ ہیں، ہاں؟ یہ راہ ہیں، یہ شان ہشتر راہ ہیں، مسلمانان ہشتر ہیں۔ زانتی یہ مسلمان یہ نیمگا نشتگن، بدر نیمگا نشتگن۔ فوشا وت مردم زو، وت قافلہ زو، ترینتی چہ ہمے راہا، شو چہ دریا نیمگا، ادا دریا نزدیک ہے۔ ادا بدرا دریا نزدیک ہے۔ دریا نام ادا ہنی نام چیه؟ ینبوع۔ نہ؟ فشی ترینت، ہاں؟ قافلہ ترینت، ہشتری ترینت، زی، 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 زانت دلجم بی ہنی چیه بی؟ ہاں؟ گار بیتا۔ کس مئے پشت ہاں، مئے پشت نے، ما وتی قافلہ پچینت۔ وت قافلہ پچ۔ ہمے وہدی دلجم بی، 100 درصد کاگدی لکھے، پدا راہ دا کہ مکہ سر مردم، ہمے مکہ مردم درآیگاں، پیداگاں، ہمشان سری کاگدی راہ دا۔ ہمے راہ، ہمے کاگد والا شو رسے ابو جہل مردم بکشے، ہلاس کنے۔ ہاں؟ ہاں، یہ ساعت ما واپس کائیں، ما ہچبر واپس نہ آئیں۔ ما رئیں بدرا نندیں، بدرا وتارا رسینیں، ہمودا وت تمبوان جنیں، ہمودا مثل شراب وریں، ڈوہل جنیں، جنین ناچ کنیں، دراہیں یہ ہبر مردمان ہر کس کہتے ہما بازار ہما مردمان دعوت دیں۔ یہ ہبر چہ قیامت روچا سر کہتے، دراہیں مردم چہ دنیا مشرق مغرب مارا احترام کنن۔ یہ بیم رند بس، یہ بیم چنچکے بیم می سر کہتے رند ما۔ نہ، مئے چک نماسگ درو ہمشی ہمے چی بہ فخر کنن۔ ما واپس نرے۔ یکی چہ ہمشاں عقل مندی نام نی کہ الاخنس ابن شریق۔ الاخنس، اخنس بن شریق گوشتے نہ۔ ابو جہل نام آیاں وت وتی نگوشن ابو جہل، گوشنت کہ ابو الحکم۔ ابو الحکم، یہ ہبر چونہ؟ ما اتکگیں قافلہ واسطہ، ما اتکگیں وت مال واسطہ، ما اتکگیں وت تجارت واسطہ، مئے وت مردمان واسطہ، مئے مردم بچتہ، مئے مردم جنگ نبی، پرچہ ما گوں آیاں جنگ بکنیں؟ نہ، مئے ہم یہ قوم، مئے برات، بلی محمد وت دگ مردمان جنگ کن۔ نہ؟ گوشتی، ہاں، تو ہنی آتکگے دا مئے چی ترسگا ئے، بیم دل تو کترا چہ مرگا ترسے؟ ہاں؟ انما تی ہبر ہچبر نگرے۔ بیا، کایہ بیا، نیایہ برو، تی راہ پچے۔ اخنس بن شریقہ زہر کو، بازیں مردمے گو اخنس بن شریقہ ہمراہ بی۔ شتن واپس۔ خاصتاً بنی زہرہ۔ بنی زہرہ گیشتر واپس شتن گو اخنس بن شریقہ۔ واپس شتن گیشتر بنی زہرہ۔ نہ؟ چہ قریش مردمان۔ فشتن یہ واپس، ابو جہل آتک، وتارے رسین بدرا، ہمے جاگہ آتک نشتہ، تمبوے جتہ و جاگہ، ہاں؟ و ہوشترے آرتن وت ہوشتر، ہوشتر کشن، ہر روچ سبارے گاٹ کنن، ورا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم نشتہ وت صحابان گوما ہمدا۔ رسول اللہ مشورہ کنگے، ہنی رسول اللہ دلجم بی وت نفر راہ دا یہ ابو سفیان۔ شو۔ دلجم بی وت اگہ لہتے شک کن صحابہ گوشن نہ ہمدہ چطور شو کو شو نہ آواز اش کنن تدیر پیداگے نہ لہتے اگہ شک کن بلکہ نشتہ شتہ نہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم بدن حالی آتک رسے یہ مکہ مردم در آتکگن، آتکگن ہمدم۔ آتکگن جنگا، آتکگن قتالا۔ یک مزنیں جنگے بی، انچو مردم شان گون، انچو لشکر گون، شان سلاح گون، اپس گون، ہشتر گون، نہ؟ وت کامل تیاری زورتہ، پوچ گد، درو جنگی پوچ گدن۔ نہ؟ یہ صحابہ یہ انداز نیستے۔ اللہ گوش، ولقد نصرکم بدر وانتم اذلہ۔ شما کمزور بیتگے، شمارا سلاح گون نہ بیتہ، شما عدد کم بیتہ، ہاں؟ نہ شمارا پوچ، شما یکی سادی گون بیتہ، یکی داری گون بیتہ، دو سه نفر زہمی گون بیتہ، دو سه نفر تیر کمان بیتہ۔ شما چی، شما حالت یہ بیتہ، لیکن اللہ سبحانہ و تعالی شمارا نصر دا۔ ولقد نصرکم ببدر وانتم اذلہ۔ گوشی، کمزور بیتگے، شما عدد کم بیتہ، نہ شما سلاح چیز شما نیاتکگ تے جنگا۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں نشتہ، یک صحابی نام نے الحباب ابن المنذر۔ الحباب ابن المنذر۔ گوشت، یا رسول اللہ، یہ جاگہ تو نشتگے، نہ، ما نشتگیں ادا لوٹیں و جیشا عسکر اید کنے۔ یہ جاگہ تو وت اختیار کتہ، نہ، یا یہ جاگہ اللہ ترا گوشتہ ادا بنند؟ گوشت، نہ، یہ جاگہ من وت اختیار کتہ۔ گوشی، ہر بہ ترا اللہ نگوشتہ، یا رسول اللہ، منا یک شوری ہے، وت شورا بگوشو۔ گوشتی، بگوش۔ گوشتی، یا رسول اللہ، ما چہ یہ جاگہ پاد کائیں، رئیں یہ دومی جاگہ قصوت دنیا کرا۔ قصوت دنیا۔ رئیں قصوت دنیا کرا، وداں بازی آپی ہے۔ بازی آپی ہے۔ یہ آپاں ما وشتے درمیان آپاں ما دیما کنیں، نہ؟ و ما پشت آپاں وشتے یک آپی ہے، میں پشت مزنی آپے مئے پشتا ہستے۔ یہ مزنی آپا، ہمیں مزنی آپا مئے پشتے، اشیا برابر کنے مئے آپے۔ یہ دیم آپاں بازیں آپ ہستے، اشیا چے کنے؟ بار دے۔ یہ آپاں درستاں بار دے۔ فہر بہ جنگ شروع بی، یہ جاگہ مناسبیں جنگا۔ ہر بہ جنگ شروع بی، یہ دیر آتکگن، یہ آپ لوٹن، تنیگ بن، ہاں؟ مستریں چی گرماگے، فما آپ ورے، مارا آپ ہستے، آیا آپ نیستے، ہاں؟ ہاں، یک مزنی قوتی مئے واسطہ۔ گوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم برابر انت خبر۔ رسول اللہ مشورہ، اللہ گوشت، وشاورهم فی الامر۔ یا محمد، وت صحابہ یا مسلمانہ شاور بکن۔ مسئلہ چیزے جست بکن۔ آیان خیال ہبرا چیزے گوشن، بچار چیے گوشن۔ ہر بہ شر وشے بزیری۔ ہر بہ شر نہ وش نہ، گوشی یہ ہبر مناسب نہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حباب بن منذر خبری گپت، گوشتی صحابہ پادے چے جاگہ۔ آتکن پاد آتکن، آتکن ہنی دان رستگن۔ یہ نوکیں جاگہ ادا رستگن۔ فآتکن ہم دان رستن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنی زانتی دلجم رسول اللہ یہ قافلہ چمی دستا شو۔ ہنی لازم جنگ جہاد ہے، لیکن یہ جنگ، یہ جہاد، ما جہاد کنے، ما یہ جنگا کنے، مقابلہ گو آیاں باز فرق ہے۔ پدا مردم گو رسول اللہ ہمراہ ہیں، ہنی انصار دراتکہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ جنگا گیشتر مردم کئے؟ انصار۔ گیشتر مردم انصار۔ مہاجر سک کم کم۔ 81، 82 نفر مہاجرے۔ و آدگہ 313 یا 319، آدگہ درو انصار۔ و انصار ہمیں لبز کو گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بیعت العقبہ مکہ ہم وہدی آتکا، بیعت العقبہ گو رسول اللہ بیعت کو، گوشت یا رسول اللہ بیا مئے ملکا، ما ترا کمک کنے، ما ترا حفاظت کنے، ما ترا ہنچو دفاع کنے، وت نفسا، وت چوکان جنینا، ہر بہ تو کایہ مدینہ یا، ہر بہ تو ڈن مدینہ یا رسول اللہ ما نتونے۔ فہنی یہ قول، یہ عہد، یہ بیعہ، آیا واجب ایشان سرا یا واجب نہ؟ ہنی ڈن مدینہ ہے، نہ؟ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم لوٹے چاری معنویات، مردمان نیت چیے، مردم چیے گوشگ آیا، نہ؟ فگوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اشیروا علی، اشیروا علی۔ ہنی یہ حلقہ سک دراج بی، انشاءاللہ میں دومی حلقہ یا پورا کنے، انشاءاللہ، 48می گا باذن اللہ۔